مئے کر بلوچی۔ پورا کلگے نا۔ او اے برزا چی رسگائیں کوہ۔ اور ادا مردم فوٹو کشگا، سیلفی کشگا، ہاں، وتی تر و تاب ہم کرگا۔ اے پشتا منی کہ دور اش ما دیت کت کنے۔ اے ندارگا، اے منظرا۔ بچا بازار۔ سلام دوستاں، مہرواناں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگے، وش و دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپنداں، مرچی ما شمارا یک انچیں جاگہے سیلا بریں کہ اودے ندارگ باز زیبا ہاں، باز وشیں جاگہے۔ ما شمارا نہ گوشاں، منی گوما ابو خلیفہ، منی گوما عبدالصمد بلوچ۔ آ شمارا اے بابتا شرتر گوشت کت کنت کہ ما کجا روگا ایں۔ جی ابو خلیفہ، کجا ما مرچی، کجا سر گپتے، تو مارا کجا ندارگا پیش دارے، کجا؟ ندارگا انشاءاللہ مرچی ما روگا ایں فجیرہ نیمگا، جاگہ نام شیس۔ ہاں۔ شیسا رہے، چکری بھی جنے رہے، خور مکان ہاں رویں، استراحہ ہاں رویں۔ سہ جاگہ مرچی مئے پروگرام ہستے۔ انشاءاللہ دیما شما دلگوش کنیں۔ ما شمارا چنچو کلومیٹر بھی ما چلے؟ تقریباً ادا کلو بھی 105 کلو بھی۔ 105 کلومیٹر۔ 105 کلو۔ جوان، بلوچ بیا گڑا جنزیں۔ ما نوں پدا رویں من کلا ظفر اکبر ءَ زوریں جاگہ ءَ۔ او ظفر اکبر ءَ جا زیریں، پدا رویں بالولید ءَ جا زیریں۔ پدا انشاءاللہ وتی سفر ءَ۔ گوات تو بری بری دیر کنے، اللہ تو بری۔ ہاں، گوگل میپ انو چالو کتا اور ہما جا کہ ظفر نشتا، ظفر اکبر ہما جا کہ داشتگی، گڑا ما اودا روے، ظفر زورے۔ چچو کلومیٹر، چچو؟ 400 میٹر۔ 400 میٹر نزدیک کی گڑا۔ جی، سنگتاں، دوستاں، ما کستیں ہما مردم کہ شوہازا یتیں، بالاخر مئے دمکا ترانتیں۔ ظفر، چے حال ہیں؟ ٹھیک ٹھاک، برابر۔ چون ہے بھائی، امارات چون ہے؟ ہاں، چون بوتا تو زی پکنک، پکنک پر؟ ترا زکام ءَ جتا، ہاں؟ بل ولید، اے مرد ما بھر چچو گلی ءَ چہ باد کسے درگیت۔ گشی بلے دوشگی نے سردی ءَ جتا۔ تو ظفر جان، تئی ہمساہگیں، تو کسے سنبھال، تو خیال بدار واجہ گا۔ چے گوشے خلیفہ؟ لوار تا۔ جی۔ بولے جان، ما نی کجا روگا ایں؟ ما شما نی سر گپتگیں انشاءاللہ۔ انی شہر شیخ احمد، شہر امارات چی۔ ہاں۔ ما شہ در کپیں، رویں راس خیمہ نیمگا۔ اے روڈ نام چی؟ فجیرہ جاگہ انچو واللہ من نزاناں، اے ہر وہدا روت کہت ایں، کشک بروت۔ فجیرہ باز چیز شر ہستے فجیرہ۔ ہاں، فجیرہ کوہ ہستے، او مناظر وشی وشی مناظر کوہ بیچن تو کبھی ہستے مناظر ہستے، دریائی وشیں، کورنیشی بھی وش انت۔ آؤ، اودا بجان پوشاں ہستے، دو چیز ہستے۔ مئے سفر برجاہ ایں، اصلا ما نزانت کہ ما کجا روگا ایں۔ سہب کہ است ما در کپتیں، گڑا سمت گوشگا ات کہ ما جاگہانی نام گرگا ایں۔ بلے نوں زانیں کہ ما فجیرہ روگا ایں۔ و ما شمارا اے باز زیبداریں ندارگاں پیش داراں کہ ادا اے کر و گورا بازیں باغ استاں۔ و اے باغان توکا بازیں مئے مکران بلوچ ہم کاراں ہاں۔ دیما زید، دگہ چی؟ زید کے؟ زید کے پدا مسافی، منامہ کہتے ہیں۔ مسافی کے، منافع کہتے ہیں۔ بعد مسافی کہتے ہیں، مسافی کے بعد نی گڑا فجیرہ کہتے ہیں۔ بلے یک چیزی باز مطلب ما گندگاں بس زیبدار کہ ہر جاگہ تو گندگاں مچ مطلب باز ہیں۔ امارات من کل مچ چونی ہے باز ہی کر و گورا شما دیست کت کنے کہ اے پورا یک مچکدگے، اے دیما من کم شور پیش بدارا، ادا کس یک مچکدگے، شہر پورا مکران مچکدگے۔ اور اے روڈے کشکیں چچو زیبداریں اور سکون و پرتاہیریں۔ اور اے جاگہ کابر جوان۔ ما انچو جنزانے، گوں ما ہمراہداری بکنے تاکہ ما شمارا شہر و میتگ کا، بازار کا شمارا پیش داراں کا۔ میتگے دیما آگاہیں مسیتے اور اے دگ ءِ یا اے شاہدگ ءِ یک خاصیتے ما شمارا اے گوشاں کہ پیسری زمانگا یا لہتے سالا پیسر اے ریکاں چہ اشتر اتکگا، اے روڈ ءِ توکا، اے دگ ءِ سرا اتکگا و بازیں گاڑی مئے دمگ ءِ بازیں مردمے ایکسیڈنٹ بوتا، ویل آماچ بوتگا کہ اشتراں چو دور کتا۔ بلے انو ما اے ہما جاگہ کہ در اتکگیں و انو روگا ایں، اے دگ ءِ روڈ ءِ دوئیں نیمگا، شما اگہ کیمرہ ءِ توکا دیست کت کنے، ٹٹ جتا، ٹٹ بندیں کہ ڈنا اگاں کسے یا دلوتے یا رسترے چیزے دور کنگ بلوٹی، آتک کت نہ کن، اے دگ ءِ سرا، اے روڈ ءِ سرا آتک کت نہ کن۔ ہما جاگہ پوائنٹ، انٹری پوائنٹ جوڑ بوتگ، بالفرض یک میتگے، ادا یک انٹری پوائنٹ جوڑیں کہ ادا ہما گاڑی یا مردم، مطلب، داخل باں کایاں۔ چو مطلب پترت نہ کناں، پسے، گوکے یا اشترے یا دگہ چیزے بہ بی۔ تو سیفٹی روڈ ءِ مطلب باز زبردست ایں اور دگہ یک چیزے ہم ہستیں۔ اچھا، اے سمجھ، اے روڈ ءَ مطلب راڈار وغیرہ ہم ہستیں؟ او، راڈار وغیرہ ہستیں۔ اچھا۔ راڈار۔ اسپیڈ مطلب تو وتی مرضی ءَ اسپیڈ ءَ شت کت نہ کنے، وتی تبا شت نہ کنے اسپیڈ ءَ۔ ہما روڈ ءِ تبا شت کنے بس۔ مطلب نبشتہ ایں بازیں جاگہ کہ اینچکو تو روے، ایشی اسپیڈ اینچکیں۔ اے روڈ ءِ اسپیڈ ہستیں 120 ایں۔ اچھا، 120 ایں ایشی۔ دیما روے پدا 80 کئیت، ہما جاگہ لوگاں چیاں، گڑا اسپیڈ تئی 80 بی۔ 80۔ لوگا چی بعد پدا تئی اسپیڈ 100 کے رسی۔ پدا کم کم برزان، پدا لوگ ہر مناظری تو گندے گڑا اسپیڈ کم تر بیان بی۔ ہاں۔ پہ ہمیں اسپیڈ سر روڈ سرا برو۔ اے باز جوانیں چیزے، اے اصل سرپدی حالاتے کہ ما لوٹیں کہ گوں شما شیئر بکناں تاکہ شما چارگا شما اے وہد، قیمتی وہد انچو مروتیں، شمارا چیزی معلومات ہم برسی۔ و ما اے واجہاں جست کنیں، عبدالصمد گوں ما ایں، ولید گوں ما ایں، منی واجہ ظفر اکبر ءَ، آ اے بابت ءَ زاناں کہ ہمے ملک ءِ شہری آں، آ اے چیز ءَ گیشتر سرپد آں۔ دل انچو لوٹگ ءَ۔ یار، بے جمعہ بند کریں گے تو۔ اچھا، بند کرتے؟ او جمعہ بند کر۔ آ، ودا، یار، اے راہ رول ما دو سر اندر وارتے، باز وش۔ گندے نا؟ سبزی مکس ہوئی، چیز۔ سبزی چا شو؟ انڈا ہے بس؟ کچھ بھی نہیں ہے؟ بند کیا؟ ایک ایک ابھی۔ ہاں؟ یہ چیز مکس کرنا۔ دیما، دیما، ہاں، صحیح۔ باز بھائی، وشیں میتگے۔ اے ملگوین علاقہ ہیں۔ باز بہ کرے بلوچ سے مرگوین۔ اصلا ام القوین ہے نا؟ ام القوین۔ ام القوین۔ ہاں، قاف گوں گئین وڑا چو وانگ بی بلے۔ الف لام قاف گوں قوین۔ ہاں۔ تو باز منی لما ادا 2 سال پد اندازاً؟ 2 سال۔ ہاں، سال پد ما ادا چی گوزگا ہاں۔ جی، ما اے، داشت کہ سنگتاں، دوستاں، مہرباناں، اے جاگہ گوشاں زید۔ اے زید، زید ہم سک باز وش ہیں۔ شارجہ سامنے زیدہ ادا کہ استیں مئے بلوچی ءِ مزن نامیں گشندہ صابر علی چاسری ءِ ادا یک کیسٹ ءِ پدا رندا سی ڈی ءِ شاپے بوتا و ما ادا وہد وہد سرا شتگیں اتکگیں۔ باز صابر علی چاسری باز مہروانیں انسانے۔ پدا آئی برازتک ادا بوتا یونس نور و آئی دگہ ادا کارندہ بوتگا۔ ما ہر وہدا من و عبدالصمد اتکگیں ادا۔ من تو چیا گیشتر اتکگیں ادا؟ سمجھ ترا یاد ہیں؟ من یاد ہیں، تر تاب توکا بیتگیں، پدا اتکیں دکان، صابر دکان اتکیں نشتہ بیتگیں۔ دکان بلے یک چیزے من یاد ہیں کہ تو باز من کڈن کتا و تو گوشتا روی زیدا۔ اے تئی بلوچی دوستی ءُ بلوچی زیمرا گوں دوستی بوتا، نزاناں چے حال بوتا کہ یک نوکیں نوارے اتکا، گشندہ یا نوکیں نوارے، خاص کر مزنیں گشندہ آنی، چو کہ استاد نورل ءِ، عارف بلوچ ءِ یا شاہجان داؤدی ءِ۔ گڑا باز رندا من خیال من نزاناں وہد و پاس چی بوتا، من تو یاد اتکگے ترا یاد۔ مارا ٹیم ٹیم نہ بیتاں، چو عشق کتا سی ڈی ءِ نوکیں گلکاری مزیناں جتا، گڑا ما ڈائریکٹ ہمدا گڑا زیدا اتکگیں، صابر ءِ دکان اتکگیں۔ ہاں۔ ہمدا گڑا جاہ زرتگ۔ صحیح۔ تو ظفر اکبر تو اتکگے کدی زیدا اے دمگا؟ اتکگے۔ تر تاب یک دو رندا اتکگے۔ تئی الا آ وھدی ہوں زید ءِ ہمے ندارگ بوتگ انچو؟ ہاں، ہمے وڑ بوتا۔ ہمے وڑ بوتا نا؟ گڑا مطلب اور اے زیباہیں ندارگ شما دیست کت کنے۔ ما شمارا پیش دارا کنیں اے ندارگاں، بیائے ما شما روان کنیں۔ سلامتی پہ شما۔ زیبا۔ کسے وتی وتی دمگ ءِ ترانگ ءَ کپی، ما گوشے کہ دو کوپا ایر کائے دیم پہ مندا روگا بے۔ گوشے انچیں جاگہ۔ کوہن ندارگ وش۔ ادا نزدیک ءَ دگہ پکنک پوائنٹ چی چی ہستاں؟ باز، باز، باز۔ آؤ۔ شما آتکگے اس بر ادا انگو پکنک ءَ؟ آؤ، سر، جمعہ آتکگے، ما آتکگے۔ ہاں۔ جب مارکیٹ ہے، تو جمعہ نی مارکیٹ کے لیے۔ اچھا۔ فرائیڈے مارکیٹ۔ فرائیڈے مارکیٹ۔ صحیح۔ چاریں بارے۔ فائنل آتکاں ججا یار، ما وہ یک برے حیران بوتاں کہ اے مرد گوشگا کہ اوشی سینڈوچ چی ہستے نا، عربی گوشگا، من کمو سرپد بوتاں۔ ہاں۔ تو چی گوش، چی سینڈوچ ہستے ورگلاٹی؟ سینڈوچ ہستے، ورگلاٹی سینڈوچ ہستے، ور واپس ہستے گوشتے۔ اور چی ہستے؟ سینڈوچ آورتا۔ اور 25، 50؟ ہاں۔ 25، 50 میری۔ جیب، جیب ذرا سا پائدہ۔ پانی، پانی۔ پانی۔ عصیر والی چیز، جوس موس والی؟ اے نہ، ما جوس نہ وراں۔ اے کہ استیں سینڈوچ ظفر کہ پچکا ما چارا برے سینڈوچ تو چی استے۔ برو، گڑا ما پدا زانت کت بکنیں کہ شتوکا پراٹھا نہ چپاتی۔ باز، باز زبردست۔ پیکنگ ءَ بچار چنچو زیبائی ءَ گوما پیکنگ ءَ۔ یار سینڈوچ زن چون وشے، ہاں؟ ٹیسٹی اشتکا گوشت ما، سبزی ما۔ اور پدا بارے چنچو قسم ءِ سبزی ما۔ برابر۔ چون ہے بھائی، ذائقہ چون ہے؟ زبردست بول ولید۔ برابر۔ حریفہ۔ زبردست۔ زبردست نا؟ پورا ور میرے۔ اے میتگا، اے بازارا گوشاں البلیدہ، کہ ما ایشی گوزگا ایں، بلیدہ ایں۔ اور ایشی زید انچو پورا بلیدہ ایں، پورا جمع خورفکان، خورفکان ہے، بورڈ لگتا۔ ادا چے شیسہ روگی ہمارا۔ ادا نو مارا ابرے روگی شیسہ۔ شیسہ۔ ما رویں خورفکان علاقہ ہیں۔ خورفکان علاقہ ہیں۔ اور ہمیں یہ دمگ ہیں۔ ما نو روگا شیسہ۔ گوما ہمراہداری کن ساتھی۔ ادا پدا شما دیستوت کنے کہ ادا کے سرا سامان بہا کنگا، سبزیاں، فروٹاں، واہ۔ او ادا بالکل تازہ فروٹ، اے کجا چہ کاراں اے فروٹ؟ باغ ماغا۔ واہ، باغ ماغا چہ کاراں۔ دیما بچا چو مچ چون، مطلب ظاہر ہم۔ شیس اے دمگ نام، اے علاقہ نام تو گو شیس، ہاں؟ صحیح۔ کہ اے کوہانی تہا اے ٹنل جوڑ بوتگاں، دوئیں پدا، دوئیں ٹریکانی واسطہ کستیں جوڑ بوتا، جتا جتا جوڑ بوتا۔ اے بھائی وزن کوہ برگ، وہی ٹنل چچو دراج ہیں؟ مزن ہیں۔ مزن ہیں؟ ہاں، ہاں۔ واہ۔ سے چیز، سے جب سے برکے۔ گریٹ یار۔ پدا ایشی توکا بچار، اے کوہ توکا، اے ٹنل توکا، اور روشنائی، لائٹنگ اور سیفٹی چیز درست داتگا۔ اور اگاں یکے پیدل اگاں ادا چی روگا ہیں، ہم آئی واسطہ پادرا یا پادجا ہم ہستاں کہ شما دیست کت کنے۔ اے وہ باز زبردست ہیں، باز مزن دراجیں کہ است ہیں۔ سے قسم ہیں۔ سے قسم۔ اس کا برس سے، سے پل چیرا پتر ہے۔ سے پل چیرا پتر ہے۔ اور ادا پنکھا ہم لگے تھے کہ آئی مطلب 1 کلومیٹر یا۔ 1 کلومیٹر یہ۔ یا پل 1 کلومیٹر، یا پل 1 کلومیٹر۔ ہاں، ہاں۔ گڑا یہ سب، یہ 3 کلومیٹر بھی؟ نہ۔ 1 کلومیٹر۔ یعنی کہ اسے فارغ بھی تھے نا، دیما پتہ ہے کہ کہتے۔ اچھا، دیکھیے۔ پتہ ہے کہ کہتے۔ اچھا۔ دو نمائش ہے تو بنائے گا۔ انگا بر گئے، انگا بنائے گا۔ اے پدا جدا انگتا دیما کہ ما روگا ایں، دگہ یک ٹنلے ہمیں وڑے است۔ سال بعد یہ ٹیسٹ بنتے رہو۔ اچھا، اے انگتا ادا بنگا ایں، اے بنگا ایں۔ سال بعد تو شے تیار بھی۔ سال یا باز ہے، باز پیسرا تیار بھی۔ او ہمدا ہم کسے ہیلتھ کیئر جوڑ بوتا، شیس ہیلتھ کیئر۔ یک جوانیں چیزے۔ اے دومی ٹنل ہے۔ اے کوہ شما بگندے، اے چچو مزنیں کوہ کہ برگ بوتا اے کوہ۔ او ما اے ٹنل چے گوزیں۔ اچھا، ما راہ رد کت، پدا مارا واتر بے پدا گڑا گرویں۔ ٹائم ہے۔ اچھا، اے و چرائی چے روشنا ترے اور گیشتر کہ استیں زیباتر و وشتر جوڑ بوتا، شما دیست کت کنے۔ گاڑی ءَ روگاں، آہستہ آہستہ روگاں، ما ہم وتی اسپیڈ ءَ کمے سلو کنیں کہ تاکہ آرام شد۔ ٹنل ءَ چہ ما در اتکیں۔ او دیما پدا دگہ یک ہمے وڑیں ٹنلے شما دیست کت کنے۔ اشوار کمے پیش دارے۔ آنی شما دیست کت کنے کہ اے چاریں نیمگ کوہ ہم چار، مزنیں کوہ، مزنیں کوہ، ہاں۔ او پدا اے کوہ برگ بوتا جہلا چی۔ او ایشی دو ٹریک ہمے وڑا۔ او ایشی توکا پورا سسٹم سجہیں چیز کستیں موجود ہیں۔ مطلب، اسپیڈ کنٹرول ءِ واسطہ یا کیمرہ وغیرہ لگتگ تاکہ زانگ بہ بی۔ اچھا۔ چلو، ہرچی نزیک و جوانیں و شریں وڑے ءَ کستیں جوڑ کنگ بوتگ۔ اے مئے سفر برجاہ ہمے وڑا۔ سلامتی شما و پما۔ اے دراجیں یک، چنے ظفر منی کلا گانا دوست بوت تو، ٹنل، السحا ٹنل، افغان روڈ۔ چار بوتا؟ چار، ہاں۔ شارٹ کٹ۔ کسان ہے۔ دگہ یکی پنچ۔ اے کوہانی میان ءَ، اے کوہ چون بنائے، کمال کت۔ الثقب ٹنل۔ کہ اے کوہ چوٹا کہ ما پر ترے، گڑا خورفکان کستے ظاہر بی ادا چی۔ ما چاریں، بلے منی دل نگوشی کہ کیمرہ بند بکن، اے منظرانی چارگ ءِ واسطہ۔ باز دیم در۔ اصل ما اے واسطہ شمارا پیش دار، شما ہم بگندے گوں منی سفر ءَ و اے شوقیں ندارگاں شمئے سر کپی، شما ہم اے دمگ ءَ بیائے و بچارے۔ اگاں ترگ لوٹے، تو شہر، ماڑی، بلڈنگ، اے مزنیں شہرانی توکا استاں، بلے اے وڑیں جاگہ ءِ تر و تاب، واللہ نیچر ہے، نیچر۔ ترا ابرم ءِ جند ہم ترا تاہیر داں، ترا سکون داں۔ و بازیں چیزاں تو وتیگا دماغ ءِ توکا، ذہن ءِ توکا، ہما چیز۔ اے خورفکان ءِ میتگیں بازارے نہ، بلکہ شہرے۔ ما و سرپد بوتیں کہ کسانیں یک گونڈیں میتگے، بلے شما دیما چارے دیست کنے۔ و پدا اگاں شما کیمرہ کنے، اے بازار پشتا کوہ سرا یک پادرا یک کشکے استیں۔ ایشی مطلب ایش کہ مردم اے پادانی ءَ اے کوہ سرا کستے روان کناں، رونت۔ اے بورڈے لگتا، راستی نیمگا پدا فجیرہ کلبہ، دیما خورفکان ہما رستگیں، دبل برے اصل چی اچھے نام۔ دوستاں، مہرواناں، شما گوں ما ہمراہ ات۔ مرچیگیں ہاترا ہمینچو۔ اگاں شما چینل سبسکرائب نہ کتا، لائک نہ کتا، شیئر نہ کتا، شما سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے، گوں ما ہمراہداری بکنے۔ کمو دیما ما پدا رویں خورفکان ءَ، پدا ایشی کوہ سرا رویں، ہما جاگہ کہ باز وشیں ندارگے، بازیں منظرے، باز زیبائیں ندارگے۔ و شمارا ما ہم گوشاں کہ ایکسپو ءِ کہ ہما ایپیسوڈ ات، اودا چہ ہلاس نہ انت۔ آئی ءَ ما پدا کہ استیں شمارا ایکسپو ءِ جتا جتا ایونٹاں پیش داریں۔ بلے اے دمانہ کہ ما روگا ایں ہمے خورفکان ءِ کہ ہمے کوہ سرا جہلا چہ پورے شہر ظاہر ایں، دریا ظاہر ایں، و سجہیں ندارگ زیبداریں ظاہر ایں، شما سجہیں ندارگاں پیش داریں۔ تا ہمینچکا وتی ولاگ ءَ آسر کناں، وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیے۔ شمئے شپ و روچ وش باتن، تاکہ ہاوند ءِ میار و باوٹ ات۔ History maker Balochi.